شل خوب ما کلتا کاوتری غمی اوس هغه کال د منګه کوټی نه چا څلور بوجی غنه مړی دا سوی دا چا پټګړی دی بنگو پچا ہوا خبر دار ما دی در پیسہ تری ہاں اب دار بول بیت لا دور وا دلا ہاں باجی نی پیخو تا تے مال ٹھیک سر کا لا وا تا تے بن پھینڈے تے تے مال روپے دا کنو لیکن ٹھیک سر کا ہاں او پھینڈے دا روپے چا اتھ دا روپے او لا تے دا نو جو اس تے والا بچڑی چھو تے بول ہاں دے جامی اخی تے اور اندار دا دو دور دار نو لے بات تے دی اخی پرم نہ چھن تو دا پت بند دے روپے لگی ہو چھ تے بول سکے بل خدا وک کنا لے دے کر دو تے سیوا ما گورا وا نہ شار شام جو پورا خبر ہے ہاں ابا تے تلاس بنا شار شام دی بدلی تو روپے مائیں ٹرک تے والا جی نیم ذرا اوا شار شام کے سن نیم خبر بو سن نیم خبر تے بو چھو پورا او شیت لا مار بو چھو پورا نیم خبر او شیت غنم تیرے ہر وار کال کے وعدہ نہ کیا ہے بندہ ہاں او تو سینے ونی دی بل لگا تھا کہ یار تیشری راوڑ دی کہ تو پیچھا بانی کھڑا دے تے پیچھا بھی نہ کرلا تے روپے چھو سڑی بچے تو پیچھا دے کر اے جی ہا تے شر تے دای پیچھا بانی اتھا تو واری نہ کہ ہم دای وچ غنم لا ہم دان خان روپے بندہ خان کے پاس پیسہ بہت ہے نا گو جو السلام علیکم تز ماجر میں تا بنا جما تو ویلی پالو سنگی کی وا تے تروزی خیرات شکر اس من ما زار وان نہ کھما ما نہ کھمے ولا خولا غز دغ من نہ کھما چا خا من دے خولا ولا تا کھما تے ویلی دا خیرات اخر ما کھول دا دو خیرات نہ کھما دا دو خیرات دی او خور دا یو می دا او خور یو می غد کد یو خور سر دا می تعال دا جان با می خیرات کڑی خوا تے نی ما زر روپے ما کی دا دا خیرات نہ کھول مسے دے ول ما جی کا خیرات زر روپے دا ولی کڑی گزارا تے او ہر می وانتے دی سنگ ویلی اور میوال تو میوال مال دغو عبداللہ و عبداللہ تو مجھے مکی گول احمان مر شو جب سے منیر شو تب پختونی یعنی پیجر ملکان کے لکھو دے کراچے کے بیر پختون با پختون ہو یو پختون با پختون ہو یا پنجاپین با پنجاپین ہو مگا پختون ہو او مگ بدی بدی پنجاپین مو ہو پنجاپین خوی پروسو عمران خان عمران خان و نواز شریف جو نو ہو اتاو تو ویلی کتنی آگ می مار گئی اکی تا باندی مار گئی ماو تو ویلی باندی بدی پنجاپین مانی مانگا مو ہو مانگا پوکتن با پوکتن وی او پنجاپین با پنجاپین وی اتاو ما جنسی دا بدی ما پوکتن پا خواه غر شوی دستی بتو وی کسا بای او سالی رای سار کی ناگا بلتا چند خبری سمیه با پوکتو تو وی یا پنجاپی وی تچو اس پوکتو وی وی تا دا بای وی تا با چند خبر تک ہے یا با پنجاپین تا تا او پوکتا پیتی نیو وی ہے مار ہوگا او باہر سا مارو مار سا مارو سا مارو سا مارو داری یو پنجا دا خو دا خو جن چیدا پنجا پی خو داری ونز دا بوجی من زگی خبا خبا تو برگه سلور تو برگه نا حالا دا کنا ورکو دا کار دی کلا چالو کڑم دا خانا دا خانا